ذكر وموعظة ونور، فيه شفاء للصدور، وشفيعنا يوم النشور. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسان نەپسىنىڭكى بىر نەرسە ھارام قىلىنىپ، يېقىنلاشمىسا قىلماسلىقىغا ئەڭ مۇناسىپ بولىدىغانلىقىنى ئاللا بىلگەن بولغاچقا، شۇڭا ھاراق ھارام قىلىنغان ۋاقىتتىمۇ ھاراق سىلەرگە ھارام قىلىندى دېمىدى ئاللا. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه دېدى. يىراق تۇرۇڭلار دېدى ھاراقتىن. بۇ ئاللانىڭ بىزگە قىلغان رەھمىتى. ھاراق بار يەرگە بارماسلىق كېرەك. ھاراق بار دۇكانغا كىرمەسلىك كېرەك. ھاراق بار ئاشخانىدا تاماق يېمەسلىك كېرەك. بۇلارنىڭ ھەممىسى شۇ بۇيرۇقنىڭ تەھتىگە كىرىدۇ. ئەنە مۇشۇ ئايەت كەرىمە بىزنى ھاراق بار ئورۇنلاردىن يىراق تۇرۇش، يىراق تۇرىدىغان قىلغىنى بۇ ئايەت كەرىمە. يەنى بىز ھاراق ئىچكەنلەر بىلەن بىللە ئولتۇرمايمىز. ھاراق سودىسى قىلمايمىز، مەسىيەتكە چۈشۈپ قالماسلىق ئۈچۈن. بىر ئورۇندا ھاراق بارلىقىنى كۆرسەڭ، دەرھال يىراقلاش. نېمىشقا؟ ھاراقنىڭ مەنزىرىسى، ئىچكۈچى سېنى ئازدۇرۇپ، شۇنىڭدەك ئىشنى قىلىپ سېلىشقا قىزىقتۇرماسلىق ئۈچۈن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۆپىنچە ھاراملاردا «ۋەلا تەقرەبا» دېگەن ئىبارەت ئىشلەتكەن. يەنى نېرى تۇرۇڭلار، ئۇنىڭ ئەتراپىغا بارماڭلار. چۈنكى بىر نەرسە بىزدىن يوق بولغان ۋاقتىدا، بىزدىن يىراق بولغان ۋاقتىدا بىزنىڭ كاللىمىزغا كەچمەيدۇ، بىز ئۇ گۇناھقا چۈشۈپ قالمايمىز. شۇڭلاشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ: «إن الحلال بين والحرام بين وبينهما أمور مشتبهات.» ھالالمۇ ئېنىق، ھاراممۇ ئېنىق، ئوتتۇرىدا شۈبھىلىك ئىشلار بار. بۇلارنى كۆپىنچە كىشىلەر بىلمەيدۇ. شۈبھىدىن نېرى تۇرغان ئادەم ئۆز دىنى، ئىززەت-ئابرۇيىنى ساقلىغان بولىدۇ. شۈبھىگە چۈشۈپ قالغان ئادەم ھارامغا چۈشۈپ قېلىشى ئېنىق. خۇددى چېگرا ئەتراپىدا مال باققان پادىچىغا ئوخشايدۇ، چۈشۈپ قېلىشى ناھايىتى يېقىن. ئاسانلا چۈشۈپ قالىدۇ. ھەرقانداق پادىشاھنىڭ بىر چېگرىسى بولىدۇ. ئاللاھنىڭ چېگرىلىرى ئۇنىڭ ھارام قىلغىنى، ھاراملىرى، ھارامغا يېقىنلاشماڭلار دېمەك. دېمەك، بەزى ئادەملەر ھاراق ئىچىشقا يۈزلىنىپ كېتىگلىك دەيدۇكى، ھاراقتا ئوچۇق ھارام قىلىش، ھارام قىلغان ئايەت كەلمەگلىك. ھۇررىمەت دېگەن سۆز كەلمەگلىك دەيدۇ. ھۇررىمەت، ھارام قىلىندى دېگەن ئىبارە بىلەن كەلمەگلىككۇ دەيدۇ. بىز دەيمىزكى، ئىجتەنىبۇ دېگەن سۆز، يىراق تۇرۇڭلار دېگەن سۆز، ھارام قىلىندى دېگەن سۆزدىن قاتتىق مەنە جەھەتتە.